Bi navê Xwedê mezin û dilovan. ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. بۆ ڕایا گشتی ئەم وەک مەڵبەندی دهۆکی کۆمەڵا دادگەری کوردستان توندی ئیدانەیا هێڕشا سەر مزگەفتا ڕەحمان لە سەنتەرێ باژێرێ شنگالێ دکەین. لەوما لە دەف موسڵمانان مزگەفت حورمەت و پیرۆزیەکا مەزن هەیە و هێلا سۆرە و نابیت بە هیچ ڕەنگێکی بێڕێزی هەمبەر ماڵێن خودێ بهێتە کرن و تێکەلی بابەتێن سیاسی ببیت. ئەڤ جۆرە بەلێ ئەڤ جۆرە ڕویدانە چ بەهایەکی بۆ پێکڤە ژیانێ ناهێلن و دبنە ئەگەرێ دوبەرەکی و ناسەقامگیریێ ل دەڤەرێ. لەورا داخوازێ ژ جهێن پەیوەندیدار دکەین ل حکوومەتا ناڤەندی و هەر کەس و لایەنەکێ دەست د ڤێ هێرشێ دا هەبیت پێڕابوونێن یاسایی توند یێ توند دژی وان بهێتە وەرگرتن. داکو ئەڤ کریارە دوبارە نەبنەڤە و کەسی کەسێ وێرەکی نەبیت بێڕێزیێ بەرامبەر ماڵێن خودێ بکەن. لە دماهیکێ سوپاسیەکا بێ سنوور ئاراستەی خەلکێ مسوڵمانێ کوردستانێ بگشتی و مامۆستایێت ئایینی بکەین بۆ هەلویستێ وان یێ جامێرانە بەرامبەر ڤێ کریارا نەشهەژی و دژی پێکڤە ژیانێ.